Jhulelal. Sain copy to all, copy to all, Jai Jhulelal, Jai Jhulelal, copy to all. ڀائي جهمٽ. ها چئو سائين تون پڻ. هري اوم. هري اوم بابا هري اوم. ياد اٿئي نه گروديو ڇا چيو؟ ها مون کي ياد آ، تون ٻڌاء ڇا چئي؟ گروديو چيو جڏهن آشرم کان ٻاهر نڪرو ۽ هن سنسار ۾ ڀٽڪو ته ڪائي به سهڻي زائفان ڏسڻ ۾ اچيو، من ۾ ڪائي خراب ڀاونا اچيو ته اکيون پوري ڪري زور سان چئجو هري اوم. ها ها ياد آ ياد آ، هل هاڻي هل هل. هري اوم. ڪٿي آ ڪٿي آ ڪير ڏٺئي ڪٿي آ ها ڪٿي آ. گروديو ڇا چيو؟ اڙي ڀائي من ته ڀٽڪڻ ڏي، ڏسڻ ته ڏي، چنچل من ڀٽڪي ته پوء چوان نه هري اوم. اڙي يار ڪمال ٿو ڪرين، هاڻي مان توکان هڪ سوال پڇان؟ ها پڇ. اڇا ٻڌاء. ها پڇ نه. هڪ ڪتيء. ها. 10 پٽ ڄڻيا. ها. 3 مري ويا. ها. باقي گهڻا بچا؟ ڪتيء جا پٽ. ها. هڪ ڪتيء. وري پڇ وري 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 پڇ وري پڇ. هڪ ڪتيء. ها. 10 پٽ ڄڻيا. ها. 3 مري ويا. ها. باقي گهڻا بچا؟ ڪتيء جا پٽ. ها. هڪ ڪتيء 10 پٽ ڄڻيا. ها. 3 مري ويا. ها. مون کي پتو ڪانهي. پاڻهي وڃي پتو لڳاء. گهڻا بچا ڪتيء جا پٽ؟ تون ڏاڍو هوشيار آهين نه؟ هاڻي تون مان ٿو پڇان توکان. ها پڇ. تڪڙو جواب ڏجانء. اها ڪهڙي شيء آ جيڪا گانء کي 4 آهن ۽ جوڻي کي 2؟ ها. ٽنگون يار. ڀائي واهه هوشيار اٿو هوشيار. اها ڪهڙي شيء آ جيڪا منهنجي پتلون ۾ آهي پر جوڻي جي پيٽيڪوٽ ۾ ناهي؟ منهنجي جوڻي جي پيٽيڪوٽ ۾ ڪونهي. کيسو. ڏاڍو هوشيار آ ڏاڍو هوشيار آ ڀائي. اها ڪهڙي ڳالهه آ جيڪا جوڻي کي اوندهه ۾ رات جو ڪرسيء تي نه پر پلنگ تي ڪرڻ ۾ مزو ايندو آ؟ ننڊ. ڀئي واهه. سائين هڪ ڳالهه ٿو ٻڌايانو ڪلهه ته ڪمال ٿي ويو مون سان. ڪلهه صبح جو جيئن مان اٿيس. ڊور بيل وڳي در کوليو ته ڏٺو يو پيء جو ڀئيو کير وارو مشڪي ڪري مون ڏانهن نهاري ٿو چئي ٿو سائين جئي جهوليلال جو کير پيئي سو وير ٿئي. مان چوان مار ڀيڻا يو پيء جو ڀئيو ايڏي سنڌي سنڌي ايتري سٺي ٿو ڳالهائي. مان 1 ليٽر جي بدران 2 ليٽر کير وٺي ڪري اچي چانهه ٺاهي ڪري خوشيء ۾ پاڳل ٿي ڪري اچي ٽي وي آن ڪئي. اري ٽي وي آن ڪئي ڏسان ته ڇا نيوز ريڊر نيوز پئي پڙهي اهو به سنڌيء ۾. سائين طبيعت خوش ٿي وئي. ٻڌائين سچن جي سينچري ٿي وئي آ. ٻيو چينل مٽيو ته منموهن سنگهه سنڌيء ۾ ڀاشڻ پيو ڏي. اڙي طبيعت خوش ٿي وئي سائين. وري ٽيون چينل مٽيو ڏسان ته محمد رفيع ۽ لتا منگيشڪر جا گانا سنڌيء ۾ پيا وڄن. دل گدگد ٿي وئي سائين. سنڀري ڪري جيئن ئي ٻاهر نڪتم گهر کان ته ڏسان پاڙي واري ڊسوزا آنٽي جيڪا روز پنهنجي نوڪر کي انگلش ۾ گاريون ڏيندي هئي، اڄ پڪي سنڌيء ۾ گاريون پئي ڏئي. ٽانڪيء ڦاٽا، پيٽ ڦاٽا، جوان موئي، ناس موئي، پليٽ ڀڳي اٿئي. اڙي مون کي کل نڪري آئي، مان چيو واهه ڊسوزا آنٽي، ايتري سٺي سنڌي. ڀئي اچي ڪري بس اسٽاپ تي بس پڪڙيم. جيئن ئي بس ۾ ويٺم ته مرهٺو ڪنڊڪٽر اچي. چيائين سائين جئه جهوليلال ڪٿي ويندؤ؟ مان چيو مار مريٺو به ايڏي سٺي سنڌي ٿو ڳالهائي. مان چيو يار ڪم ڪر هڪ هڪ سي ايس ٽي جي ٽڪيٽ ڏي ته کلڻ لڳو. مان چيو کلين ڇو ٿو؟ چيائين سائين اهو سي ايس ٽي ڪڏهوڪو هلي ويو اٿو اڄڪلهه جيل ٽي اٿو. مان چيو جيل ٽي اهو ڇا آهي ڀلا؟ چيائين سائين جهوليلال ٽرمينس. اڙي مان چيو واهه! C S T Jhulelal terminus ٿي ويو. اهو ڪنهن ڪيو ڀلا؟ چيائين پنهنجي ٻالي. مان چيو اهو ٻالو ڪير؟ چيائين سائين پنهنجو ٻال ٺڪراڻي. بابا جوء منهنجي اهڙي ان کي مڃائڻ لاء منتون ڪرڻيون پونديون آهن. ڇا ڪيان ڏاڍو پريشان آهيان ته ان کي بيت ڳائي ڪري، ڪويتائون ڳائي ڪري، گانا ڳائي ڪري، ايڪٽنگ ڪري پٽائيندو آهيان ته هاڻي منهنجي حالت ڏسو. پليز سمجهو. چوندو آهيانس بابا هاڻ جان ڇڏ ڪڏهن ته پنهنجي ماء وٽ وڃ، ڪڏهن ته وڃ. مزالا جي وڃي ته ڌيان ڏجو. ڪڏهن ته وڃ پنهنجي ماء وٽ مومل. کڻان مان سک جو ساهه منهنجو مومل. ڪڏهن ته وڃ پنهنجي ماء وٽ مومل. کڻان مان سک جو ساهه منهنجي مومل. ٽيهن سالن کان شادي ڪئي آ، شادي ڇا بربادي ڪئي آ. تو جيڪا مون سان تعدي ڪئي آ، رت منهنجي آزادي ڪئي آ. کڻان مان سک جو ساهه منهنجي مومل، ڪڏهن ته وڃ پنهنجي ماء وٽ مومل. شاهه رخ خان جا گانا ڳايان. شاهه رخ خان جا گانا ڳايان، عامر خان جا ڪپڙا پايان. ايشوريا سان نين لڙايان. روز مان ويلنٽائن منايان. هن گابي کي کارائي گاهه منهنجي مومل، ڪڏهن ته وڃ پنهنجي ماء وٽ مومل، ڪڏهن ته وڃ پنهنجي ماء وٽ مومل، ڪڏهن ته وڃ پنهنجي ماء وٽ مومل. جمڙ مون کي هڪ ڳالهه ٻڌاء. پڇ. تون رهين خار. ها. آئون ايڏو پريان 36 ڪلوميٽر پري ميرا روڊ تي اچي پيٽرول ٿو ڀرائين. اها ڳالهه سمجهه ۾ نه آئي. ڇڏ نه راز جي ڳالهه آ نه ٻڌائيندومين. يار ٻڌاء نه کڻي. اري ڇڏ نه ٻڌائيندو نه پڇ اها ڳالهه نه پڇ. يار اهو مون کي پڇڻي آ ڳالهه. چڱو ٺيڪ آ. خار مان 36 ڪلوميٽر پري ميرا روڊ ۾ مان پيٽرول پمپ ڀرائڻ ايندو آهيان پيٽرول پمپ تي هتان جو جيڪو مالڪ آ نه پيٽرول پمپ جو ڪروڙپتي. اڇا. چريو آ صفا. ڇو ڀلا؟ هڪ اسڪيم انائونس ڪئي اٿئي. اڇا. ڀئي جيڪو منهنجي پيٽرول پمپ تان پنهنجي ڪار جي پيٽرول جي ٽانڪي فل ڪرائيندو. واهه واهه. ان کي هڪ ڪوپن ڏيندس. اڇا. ۽ ان ڪوپن مان لڪي ڊرا ڪڍندس. واهه واهه. ۽ لڪي ڊرا ۾ جنهن جو نالو ايندو ان کي هو ڪروڙپتيء جو پٽ پنهنجي هٿن سان فل باڊي مساج ڪرندو. ها مان به ڏسڻ ٿو چاهيان يار اهو ڪروڙپتي فل باڊي مساج ڪري ڪيئن ٿو. اڙي يار هيء ته ڏاڍي سٺي ڳالهه آ. گهڻا دفعا ڪوپن نڪتو هي؟ اڙي يار 10 دفعا هن مهيني ۾ مان پيٽرول جي ٽانڪي فل ڪرائي آ ميرا روڊ تي اچي پر هڪ دفعو به نه نڪتو آ هڪ دفعو به نه نڪتو آ. هڪ دفعو به نه؟ ها پر منهنجي زال ڏاڍي لڪي آ. ها. ٽي دفعا ڀرائڻ آئي. اڇا. ٽئي دفعا لڪي گفٽ نڪتس. هن مساج ڪيس فل باڊي مساج پنهنجي هٿن سان فري ۾ ڪيو اٿائينس.